سائين واه واه. پوء منهنجو خيال آهي ته شروعات به ڳجهارت کان ڪجي. ها ڳجهارت اها ته منهنجي اسان جي سڃاڻ آهي. واه واه. ابا حاجن ڳجهارت پئي اچي. سسئي کي سهيليون پيون چون ته پکي ويا توکان ۽ پکي تو وٽ آ، تون انهن جي لاء اڃا به پکي ڳڻين سسئي. پکي ۾ ڳوليان ٿو ساراهيان سچو ڌڻي ساراهيان رب سڌر. قادر جي قدرت جي ڪريان پکين منجهه پچر. ڪانگ، ڪڪڙ، ڪوئل، ڪوئا مار، ڪونگ، ڪاز، ڪبوتر. برابر. ڪاڙ، ڪڻڇي، ڪوڪي، ڪڪڙاٺ، ڪيناهي، ڪٻر. برابر. ڪاٺ، ڪٽو، ڪٻهڙي، ڪارو، ڪرڪناٿ، ڪرڪٽ، ڪاهو، ڪيها، ڪيڻاٺيون، سيچانا، سر بسر، مور، مرگهه، متاهه، ملهاري، اوٺار، آڙي، ابابيل، هنجهه، هنجهر. مقبول، مڳ، ملو، ليلا، هيڙا، حدود، ويهن جا ولهر. برابر. هماهه، متاهه، ڳجهه، ڳيرو، ٻاهاڙ، ٻاٻيهو، چڙيون ڪن چر چر، گهگهه، گرڙ، گڏها، رونڪ، رتوب، چمڙا، چنڊول، ڏين، چڪر، طوطا، تتر، تاڙا، تلورون، سينڌريا، جابلو، کوٻائي، خوم، کڳر، برابر. پيڻ، پيئڻ، کيمون، کيانتو، ڦاراهو، ٻاٽي پڻ ٻڪر، ڍولير، ٽنڊڻي، ٽيٽيار، ٽڪلو، ٽيٽيو، ٽوهايو، ڪونج، ڪينگهر. برابر. بانر، بهر، ڪڙي، باز، باشا، بشين، شڪراشين، چڪور، چاڪر، لغڙ، ليها، سرڙ، سامائو، سورنگي، سرخاب، سرمائي، ٻين ولايتن تي ور. برابر. ڀونتريو، ڀوڻينڊو، بنسو، نيرو، روڏو، ٺوڙهو، مڱڻهار، آگرائي، اجگر، آڙي، نيروڳي، ڊيل، ملهاري، ٽوٻار، ٽرڪين جي ٽر ٽر، ٻراڙو، پراڙو، ٿوراندو، ٻگهو، پرمار، جھري پئي. واه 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 تاڙي ٿي وڃي واه واه تاڙي ٿي وڃي. واه پٽ واه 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 پٽ واه. ڪٿي موئي سائين؟ ۽ ٿوراندو. سوٿاروڙو. ٿوراندو پکي. ٿوراڊو ٿوراڊو. ٿوراندو پکي آهي. ٿوراندو. هاڻي سهيليون سسئي کي چون پيون ته سسئي جڏهن پنهل جا ڀاء آيا ۽ تنهنجي پنهل سان شادي هئي تنهنجي دل ۾ ٿورو ڪو کاء هو يا مگر هو تو هنن ڪو اهڙو اکر ڳالهايو تڏهن توکي ڇڏي ويا. هاڻ اهي سهيليون هن کي چون پيون سسئي کي ته پکي ويا توکان، پکي تو وٽ آ، تون انهن جي لاء اڃا پي پکي ڪرين سسئي. پکي هڪڙو آهي تڪڙو، ٻيو آهي رٺو، ٽيو آهي ٿورو. ادا ڍنڍ ڏي وياسين پر پکي ٿورو هو. هاڻي چونس ٿيون ته هي تڪڙا ويا توکان، هي رٺا به تو وٽ آ، تون انهن جي لاء اڃا به ٿورا ڪرين سسئي ڏانهن ڏوريو ٿي ڏسان. واه واه تاڙي ٿي وڃي تاڙي ٿي وڃي واڙي چاچا اسماعيل وري ڳجهارت ٿي وڃي سائين. ڳجهارت چئي ٿي، عورت نه چور جي آئون. تون شهر مروء جو نه ڪر. شهر مروء جو نه ڪر ۽ شهر تي ٿو ڳوليان. ها ڀلي. ساراهيان سچو ڌڻي ساراهيان رب ستار. هائو. مٺو محمد مصطفيٰ اي اڙين جو آڌار. ڄاپڻ سان ڄام جي ويا غم غبار. هليو نور نبيء جو چوڏس ٿي چوڌار. وڻ وڻ ويا واس جي هر هنڌ ٿي هٻڪار. برابر. مڪو مدينو مينا ڏاتر مون ڏيکار. آمين. عرب ايران مصر ملتان ترڪي رياض. اجاريو جدي کي جونجهار، هند سنڌ هرات هيرون لڳيون ڪرم ڪيا ڪلتار، برابر. ڪڇ ڪڪراڙ ڀڄ پورب پڇم، گجرات گڍ گرنار، مڪلي ملير واڳڙ وڳهي، سيراڻيون سيکاٽ تيا سورت تي سڪار، واه واه. ونگو ولاسو لال لوناري رتي رپ رحم ڪي بازار، مٺي ڇاڇرو ڍورو نارو ننگر پارڪر ڪرناٽڪ ڪلڪتو، ويا ڏيپلي تان ڏڪار، ڪڍڻ ٻاڊمي مهند پڻ مياڻي مالوا مدراس، مڏائي ڪابل ۽ قنڌار، برابر. پنو پشاور پنڙا پالهڻپور، لڌئي سن سجاول جي سار. سيکارا سيکاٽ جاتي جوڌپور، لٿئي بٺوري تان بار، جوناڳڙهه ٺٽو ميرٺ مراد آباد، آگرا اڙيسا، ارني پس آسام ۾ آثار، اجين الور ابوالحسن اورنگ آباد الهه آباد، ويو اٽڪا مان اٽڪار. اچل ڪوٽ الڪو مباڻ منهوڙو ميهڙ سو يمن ۾ پڻ يار جائو جيپر جيمس جلال آباد چتور فتح پور ٿي فيض پور فيض دار لڪي ڍاڪا لاڙڪاڻو لاهور لکنو پلها پيرو ساڻ پيار ڀڳو ٺوڙهو بوبڪ بلڙي آيو مانجهند جو مڻهيار رڙي راڻي پور رتن رانڌڻ رامپور نيرو ڪوٽ ٿي نواب شاهه تي نهار ٽنڊو محمد خان ماتلي حيدرآباد هوسڙي بدين ڪئين ترائي تار تلهار الهانو ساند پلي جا ڀٽ شاهه هالا، وسائي ڏيٿڪي ڏاتار، اڏيرو لال جهمپير منگهو پير داٻيجي، ڪيا ڪرم ڪوٽڙي تي ڪوهيار. رڻ پٽائي ڊرگهه روڊ فيصل آباد گهانگهرا، آئي بهاولپور ۾ بهار، ڀنڀور ٿيپٽ خان ڳڙها ڪهري ڪوٽيا ڪيٽي بندر جي بازار، ميرواهه گورچاڻي ملوڪ پور جهڏو گدام جمڙائو جنگ شاهي، شادي پلي شاهوڪار، سمر ڪري سميتي ڏيراڻ ڪنچڪ، خراسان خدا آباد راول گڍ سوئي سکر منجهه سنسار. تور تاتار ڪاشي دکن نيسر ۾ نينهن نبار دادو جوهي ديرو. ڊيرو غازي خان، پٽيال، چمبڙ، جهوڪ، ڳڙهي شاهه، عقيق، ڪئي ٽنڊ ٽنڊي الهيار، گهليون گهوٽا ڏيئي ڏاڏا، وڌي ڄامشوري جي ڄمار، دولهيلال، دڙو، کورواهه، کسانو، شاهپور، سيدپور، نوازو، تاجپور، تاجدار، خانوٽ، سرحد، نوشهرو فيروز، کنڊو، رنگو، ملاڪا تيار، اڃا بچي؟ بچي. هن هٿي خالي حاجن کي تون بخش بخشڻ هار، تون صاحب رب ستار، هي اسين آهيون تنهنجي آسري. واه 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 ابا خالد صاحب توهان کي خبر آهي اسان جي ثقافت ۾ رهيو آهي ته هڪڙو چور جنهن کي ٻه پوليس وارا يا جمعدار ٻڌيندو پر جيڪو نه ماڻهو اغوا پيو ڪري انهي کي ايس پي ويندو ۽ انهي سان گڏ مليٽري ويندي. پوء مليٽري مان به ڪي ڪي اهڙا ڌاڙيل آهن جيڪو گهيرو ٽوڙيو ٿا وڃن. هيء ڳجهارت مليٽري کان چڙهي آهي. هيء ڳجهارت مليٽري هئي. هاڻي ڳجهارت اچي ٿي. عورت نه چور جي عمر سماري مخاطب ٿيو پئي ڳالهائي. چئي ٿي عورت نه چور جي آئون، تون شهر مروء جو نه ڪر. سائين عورت آهي ناٿي. چور جي آهي رهائي، ميروء جو آهي بند، شهر آهي بي گناهه ٺٽي ضلعي ۾ هلي ڏس. بيگناهه موري آهي آهي نه ابا. سجاول کان اوريا جاتي کان جاتي کان اوريا جاتي کان اوريا جاتي کان اوريا. هاڻي عمر کي چوي ٿي ماروي ته عورت نه چور جي آئون تون شهر ميروء جو نه ڪر عمر کي چئي ٿي جڏهن نه نه ٿي رهايان آئون ته پوء مون کي بي گناهه بند نه ڪر. واه سائين واه. ڳجهارت ٿئي سائين اڃا ڳجهارت ٿئي. ڳجهارت ٿئي ٿي. چئي ٿي ته نرنا مرض ڏي. ڏسان نرنا مرض ۾. نرنا مرض ڏي. ها ها. ته ڏسان نرنا مرض ۾. ها ها. مرض آهي. نوٿر ننگرو رسولي ڪڪر ڏمند وائي باد فرنگ بادي نرو پر ميل ڪاڙهو ساڙهو. هڪڙو منٽ، ها جي. هيء ڳجهارت جي تون ڀڃي ڇڏيندين ته پوء آئون ٻڌائيندس ڪونه، ڇو ته مرد ڀلي مرد ٻڌن، ڇو ته ڳجهارت هن ۾ جهلو آهي ئي ڪونه. نوٿر ننگرو رسولي ڪڪر ڏمند وائي باد فرنگ بادي نرو پر ميل ڪاڙهو ساڙهو سوري پيچ بواسير سمڪيون موڪو ڇن ڇڪي سائي ساوڪ زندوئي زرقان. سل کنگ کارس کاڄي سيتانگ ڇپاڪو چٽي ڪنڊو ڪنڙو ڪوهڙ لسڻ هاهو اسو سنگ سردي الي جلندر بهت گولو ڪڇو راڻي رونٽو ٺونٺو چٻو پٻو اڌرڪ بنو ڪنو ميرو ڪن نزلو ناڪيلي سرو مرو مرگي نڊري ڀاڳي ڇڏڪ ڇريو ڦريو گنجو پت باهه اوپڙ اوٿڪ گلو ڦٽ ڦلو ڦرڙي ڦيري ڦوڦو ارڙي کنگ کرٽيو موهيڙو ماتا ملي مهلو چالي چٽ ڳنر ڳوڙهو ڳل پٿر ڳڀ ڳلڙو ڪنگي ڪارو آ، ڪال راتي بي ٽڪو رٿ ريشو رنگ روڙو ڪوئلي پکي گردن ٽوڙ بگو گر کنڊ نڪرس نمونيا تپ تئو سرو مرو ٻيئڙ ٽيئڙ مدو ماليا کوليا سودا سر سام سوڄ سرنو ساماڙو ميرو ٿڌي کنڀ وا ڪارو پاڻي موت ڪاڻي دورو دم دل دماغ ڌڙڪو. هنڌان هنڌان ٽٽي وئي هنڌان هنڌان ٽٽي. تاڙيون ٿين سائين مير حاجن ٽالپر جي لاء واه تمام واه واه ٽالپر واه. واه ٽالپر واه واه پٽ واه واه واه. اجازت اچي ٿي ته نرنا مرض ڏي ته ڏسان نرنا مرض ۾. نرنا آهي مالڪ، مرض آهي موقعو. ٻيو مرض آهي مالهو جيڪو لڳندو آهي ووڻن کي. ٻيو آهي مالهو ۽ نرنا آهي راڻو. هاڻي چوي ٿي نرنا مرض ڏي ته ڏسان نرنا مرض ۾، چئي ٿي مالڪ موقعو ڏي ته آئون ڏسان راڻو وري محل ۾. واه سائين واه مير حاجن ٽالپر ۽ اسماعيل شورو صاحب جي لاء ڏاڍا سهڻا سگهڙ آهن انهن جي لاء تاڙيون ٿي وڃن سائين واه سائين واه واه جو رنگ ٻڌايو.